أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيو تزارب أبزن دحروت معالفتات كنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي الزنباب نبابات قال أملاخ قداماي نباب قبل هوليات مراف عسران شمنتن فقدي عسر توشدشته كسع فقدي عسرا فقدي سلاسا كسع فقدي سلاسان حدن أبروما مسقطنا خا تي حلقة مئتي تم أسرات نحلقة سراوي تحليفو حبوم نباولوس جنا مس حدا زحلو عقيتاي نبينو كقمت فقدلو تحري سلسة معالتي باولوس نتوم مرحتي أيهوز أوعيو أكبوم مستأكو بدما أتو محواتي أنا مس هزبنا قوني ويس مسرعات أبوتاتنا زار النجر كوا أيقوركون انتو خوني كاب يروساليم بأسري ناب إيدروماويان أحلفوني نساتو مرميروم ناموز بتصح مخنيات مستعانو ليكا كفوتحني دليو أيهود مستقاو منيقنا نحزبي زخصولو نجر زي باللي كاللخو ناب كيساري قباي كبل تقددكو امبارسي بزعباتا تسفا سرعالية بزي موقحزي تأثيري زلخو بزي مخنيات زي إيخا كريكومن كزاربكومن صوعكوهم بلوم باولوسكا أبتاسا خريا خلت عمت ملو تقمتي نتوم نابقو زموصو كلهم ون يقبلهم نبري كي تخلكلخا منقست أملاخ بزوح تبعات يسبخ بزعبا قويتانا يسوس كريستوس دما يمهر نبري كالاي نباب كمزمور داويت مزمور 11 كفقدي حدي كسع فقدي شوعتي أنا يا بإግዚአብሔር تعقيبه أرلقو سلمنتاي دايكم نقنعات لبي بسألمات مئنتي كورورلهم نوخفا سبات قستم يقترو نفلاسهم أمنتك يزقبوه ألو أمو كم عوفنا بأنبا هدم كل نجار ندحري فريسو اتصادق قبرو زخيل يلبون اتولوني እግዚአብሔር አቅድሲ መቅደሱ አሎ ንዝፋኑ ኣብ ሰማያት ገበሮ ብቆላሕቱ ንደቂ ሰብ ይዕዘቦም ዝገብርዎ ኩሉ ይፈልጥ እግዚአብሔር ንጻድቅን ሓጥእን ማዕረ ገይሩ ይምርምሮም ንኽፉእ ሰብን ንፈታዊ ግፍዕን ከዓ ይጽየፎም ኣብ ልዕሊ ክፉኣት ሰባት ጉሁር ሓውዲንን የዝንብ ጉሁር ንፋስ ሰዲዱ ከዓ ይቕፅዖም እግዚአብሔር ጻድቅ እዩ ግብሪ ጽድቅኻ ይፈቱ ኣቱም ጽድቂ ትገብሩ ድማ ምስኡ ክነብሩ እዮም ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 21 ካብ ፍቕዲ 20 ክሳዕ ፍቕዲ 25 ጴጥሮስ ድማ ግልጽ ኢሉ ነቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ክስዕብ ከሎ ረኣዮ ንሱ እቲ ክድረሩ ከለዉ ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ጽጋዕ ኢሉ ጎይታ ያሕሊፉ ዝህበካ መን እዩ ዝበሎ እዩ ሽዑ ጴጥሮስ ንኡ ርእዩ ንኢየሱስ ጎይታይ ዝኸ ከመይ ምዃኑ እዩ በሎ ኢየሱስ ከዓ ክሳዕ ዝመጽእ ክጸንሕ እንተፈተዋኸ እንታይ ገደሰካ ንስኻ ግዳ ሰዓበኒ በሎ ስለዚ እቲ ወዲ መዝሙር እቲ ኣይመውትን እዩ ዝብል ዘረባ ኣብ ማእከል ኣሕዋት ተሰምዐ ኢየሱስ ግና ክሳዕ ዝመጽእ ክጸንሕ እንተፈተዋኸ እንታይ ገደሰካ እዩ ዝበለ እምበር ኣይመውትን እዩስ ኣይበሎን እቲ ብዛዕባ እዚ ዝመስከረን ፀሓፈን እዚ ወዲ መዝሙር እዚ እዩ እቲ ምስክሩ ሓቂ ምዃኑ ድማ ንሕና ንፈልጥ ኢና ኢየሱስ ገበሮ ግብሪ ድማ ብዙሕ ካልእ ኣሎ ኩሉ በብሓደ ተጻሒፉ እንተዝኸውንሲ ነቲ ዝተጻሕፈ መጽሓፍቲ ኩሉ ዘዓለም እዚ እኳ ኣይማእኸሎን ይመስለኒ እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እግዚአብሔር